5 تومن آقا جان 5 تومن چهل تومن آقا 40 1 کیلو و 40 بلد ما بیشیم نگاه بگونیم اخباره دیگه یک کیلو نیم ده تومن آقایم 500 نهاد فرنگی لوبیا استانبولی نهاد فرنگی لوبیا استانبولی سفید درسته؟ شفا شدی یا باشی 5 سفید به هم میکنی آقا علی دوست داری این مغازه یه ذره جانم گفتم آقا دوست دارم بلند بده دیگه شارموش رو از این این نمیده بود
سوال تابعی آیا سوال بنا دیگه دوباره بکنم iş ayakar çoğu dedi kabulü. Para muhasebi. Para muhasebi. Para muhasebi. نمیدونم Kilo sende ama. Kilo. Bence. شما 45 بکشم نمیخواد پیلاشو میبریم Ne peki میکنه؟ دیگه تموم شد. شور اشمل درجه که Gel
سلام